السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديدة. هاد لا فيديو أنا رايحين نهضروا فيها على le présent de l'indicatif. On va faire un peu de conjugaison. On va commencer par le présent de l'indicatif. Donc, on va d'abord donner la définition du présent de l'indicatif. Quand je dis le présent de l'indicatif, ça veut dire qu'on exprime un fait ou bien une action qui se déroule au moment même où nous nous exprimons. يعني الحاضر راهي نهضر عليها دوكا راهي تصرا. Le présent يعني الحاضر. C'est ça c'est le présent de l'indicatif. On peut l'utiliser pour raconter des faits passés. يعني, par exemple, quand on parle d'une vérité scientifique ou là, par exemple, un fait habituel, يعني نقدروا نستعملوه. Mais le présent راهو باين كي نهضروا على الحاضر. L'essentiel. Donc, دوكا الأفعال على بالكم بلي كاين 3 أنواع تاع أفعال. كاين 3 groupes, 3 مجموعات تاع les verbes en français. 3 مجموعات. كاين les verbes du premier groupe, كاين les verbes du deuxième groupe ou عندنا les verbes du troisième groupe. Bon, ta troisième groupe, on va pas en parler aujourd'hui pour ne pas trop se déstabiliser باش ما نتلفوش وما نتخربطوش. نهضروا على le premier ou le deuxième groupe هكذا parce que هما اللي باينين شغل كيفاش. surtout تاع le premier groupe. La terminaison تاع الافعال تاع le premier groupe ديما الافعال تاع le premier groupe يخلصوا ب R اللي ننطقها et déjà هذه الأولى. par exemple نقول لكم le verbe aimer, prier, sauter, manger, discuter, parler, chanter. هاد الأفعال هادو اللي راني نقول فيهم دوكا هما أفعال تاع البروميي جروب يخلصوا كامل بالأر. يعني كي نروحوا نصرفوهم on va les conjuguer يعني التصريف بالعربية كي نروحوا نصرفوهم في le présent de l'indicatif لازم كامل رايحين نصرفوهم بلا ميم فاصون. يعني كامل أما رايحين يخلصوا بنفس الطريقة. يخلصوا qui veut dire la terminaison. Ils auront tous la même terminaison à la fin. On va donner un exemple. Donc, par exemple, je vais donner le mot, on va choisir le verbe, par exemple, sauter. هاوليك راني نشوف le verbe sauter يخلص بال ER. Il est à l'infinitif. Hein? À l'infinitif. Je m'entends à l'infinitif. À l'infinitif en français, ça veut dire qu'il n'est pas conjugué. ما راهو مصرف مع حتى ضمير. مع حتى pronom personnel. واش معناتها pronom personnel؟ هادو هما لي pronom personnel اللي هما الضمائر. دوك نعاودو نوليو ليهم. لازم تعرفوا باللي الفعل كي يكون ماشي مصرف quand il est à l'infinitif, il est composé de 2 parties. عندنا لا terminaison هذه اللي تعرفوها كي نقولوا حنا ER تبين لي بلي c'est un verbe du premier groupe. وهاد لا première partie اللي اسمها le radical. هذه اللي ما تتبدلش. داكور. le radical هذايا ما يتبدلش. كي نبدا نصرف الفعل ديالي نحي هاد لا تيرمينيزون اللي نتعرف بها بالبروميي جروب. يعني اللي تعرف لي الفعل بانه فعل تاع بروميي جروب. c'est la terminaison qui me montre que c'est un verbe du premier ou du deuxième groupe. donc حنايا هنا كي نشوف er نعرف بلي c'est un verbe du premier groupe. quand je vais aller le conjuguer, je vais enlever هاد la terminaison نخلي غير le radical. le radical هذا نحط من بعد chaque pronom عنده la terminaison اللي توالمو. on va commencer. alors par exemple bismillah, je saute. alors هاوليك نخلي le radical تاعي و la terminaison e. هاوليك je saute. علاش؟ parce que في le présent de l'indicatif, le présent simple, كي نحط الضمير je, la terminaison في le premier groupe في le présent de l'indicatif هي ال e. toujours je parle e, je saute e, je mange
E يخلصوه بال E اللي قلنا هادو هما الضمائر. Ça s'appelle les pronoms personnels de conjugaison. Les pronoms personnels ديالي je, tu, il ولا elle, nous, vous, il avec s يعني بالpluriel, elle au pluriel. هادو كي نحطوهم كيف علاش نحطوهم كيف باسكو توجور يخلصوا بلا ميم فاصون في البريزون بيان سور. كاين دي دوطخ طون كي نكونجوغيو فيهم كاين اون بوتيت ديفيرونس مع entre le féminin et le masculin. دونك حنا نهضروا على البريزون. دونك كي نقول tu sautes ندوك نكملوا وتفهموا انكور بلوس. الوغ هاوليك راني نخلي هذاك لو راديكال. هاوليك قلنا sauter. راني نحيت ال ER هكا نحيت لا تيرمينيزون تاع البروميي جروب وخليت لو راديكال. راني نزيد غير لي تيرمينيزون. tu sautes ES. il ولا elle saute. يصوتي saute E. Voilà. nous sautons. Voilà. ONS. شوفوا لو راديكال ما راهوش يتبدل، عم يتبدلوا لي تيرمينيزون. vous sautez. il ولا elle au pluriel saute بال ENT. نقراها E هنايا. il ou elle saute. donc je saute E, tu sautes ES, il ou la elle saute بال E, nous sautons ONS, vous sautez EZ, il et elle au pluriel saute ENT. يعني دوك كي ناخذ فعل واحد اخر je vais prendre par exemple le verbe prier ولا مثلا يعني فعل يوصل لي كي نقول je prie. دوك نكمل كامل الفعل ونعاود نفهم. je prie. هاولي le verbe prier. شوفوا la terminaison اللي تبين لي بلي يعني نهضر على فعل تاع premier groupe c'est le ER. donc je garde mon radical et j'enlève la terminaison اللي توري لي بلي c'est un verbe qui est à l'infinitif تاع البروميي جروب. هاي ديك ال ER نحيه ونخلي له راديكال. فهمنيك نقدر نكتبهم كامل هكذا. ها نكتب هكذا بري هكذا نديرو هكا باش ما نسلفش. فوالا جو بري انا وصلي. فوالا او اس مع تو. il ولا ال E, nous ONS هكذا. vous EZ, il ولا elle ENT. alors je prie, tu pries, il prie, nous prions, vous priez, il prie. هاوليك قرديت لي راديكال تاعي وبدلت لي تيرمينيزون بصح سي لي ميم. هامليك مع جو الاو مع تو سي الاو اس مع الايل والال او سينغولير عندي لو او وسينغولير يعني المفرد. نو او ان اس هنا او ان اس. فو او زد هنا او زد. il ولا ال او بلوريال او ان تي. يعني كي نصرف فعل lorsque je conjugue un verbe du premier groupe au présent de l'indicatif, on a toujours les mêmes terminaisons dans tous les verbes. À tous les verbes عندنا la même terminaison. كامل يخلصوا كيف. دوك كاين اون سول اكسبسيون دوك نعطيها لكم. نزيد لكم ان اوتر اكزامبل باش تزيدوا تفهموا. on va prendre le verbe aimer. هاوليك regardez هاوليك le ER تاعي اللي بين لي بلي كاني نهضر على فعل تاع premier groupe. C'est ce qui m'indique que c'est un verbe du premier groupe. C'est la terminaison lorsque le verbe est à l'infinitif, lorsque le verbe n'est pas conjugué. كي يكون الفعل مش مصرف نكتب ال ER في الوسط، نصيب هاد ال ER في الوسط. Le verbe il est à l'infinitif. Il n'est conjugué avec aucun des pronoms personnels de conjugaison. Donc, aimer, je vais mettre. Donc, هنا ما نديرش je, ندير j apostrophe. علاش؟ Parce que le verbe aimer commence par une voyelle. هذه كي تبدا كلمه كي تبدا بين voyelle ندير le j apostrophe. Donc, j'aime هايليك tu aimes. هايليك نخلي الراديكال كيما درنا من قبيله.
il ou la elle. Nous, نروح منا معليش. Vous, il avec S, voilà, elle avec S. Alors, tu aimes ES. Il ou elle au singulier. هايليك. E, M, كيف. Nous, زعما نكتب الراديكال تاعي نورمال ونزيد لا تيرمينيزون او ان اس. vous هاوليك ام نكتب الراديكال وندير لا تيرمينيزون او زد. وعندنا il et elle au pluriel m e n t. Voilà. Donc les terminaisons تاع les verbes du premier groupe toujours نصيبوهم les mêmes هما E, ES, E, ONS, EZ, ENT. نشوفها كي كنا صغار في ليكول بريمير كنا نحفظوها. بروميي جروب هو اللي كان يجينا كامل ساهل نقولوا E, ES, ONS, EZ, ENT. كنا حافظينهم ديريكتومون. يجي الفعل ديالي نحو الER نبلاسيو هذوك لي تيرمينيزون مع الاخر نستفوا لي برونون تاعنا ومن بعد ناخذوا لو راديكال تاع الفعل كما قلنا ونحطوا لهم لي تيرمينيزون ديالنا او اس او ان اس او زد اي او ان تي. دونك الافعال كامل كي تشوفوهم يخلصوا بالاو ار نعتبروهم افعال تاع بروميي جروب سوف ان سول فيرب. وشنو هو الفعل اللي يخلص بالاو ار؟ وشنو هو الفعل اللي يخلص بالاو ار مي بصح ماشي فعل بروميي جروب؟ الوغ لو فيرب اللي يخلص بالاو ار بصح ماشي بروميي جروب هو لو فيرب الي. يذهب. كي تتلاقاو مع الي ما تروحوش ديروا جال تو ال il al nous allons. بون nous allons صحيحه عندنا ثلاثه لي 3 بروميي برونون يتبدلوا. هنا يعتبر ان فيرب دو troisième جروب. اوكي نعتبر فعل دو troisième جروب. دونك نقول je vais هاوليك نقول tu vas il ولا elle هنا il ولا elle هكا pardon elle va. عندنا aussi دونك هامليك لي 3 بروميي برونون اللي هما تاع السينغوليي يعني تاع المفرد هما اللي يتبدلوا. الاخرين نعاودوا نولوا كيفاش يقولوا للطريقه ولا للقانون اللي نعرفوه اللي هو je garde mon radical et je change la terminaison. Voilà. nous هامليك نديرو هكذا نكتب الراديكال تاعي نحي لا تيرمينيزون ندير nous allons او ان اس vous allez EZ elle. شوفوا هنايا نو ما نديروش هكذا. شوفوا مليح باش تشفاو il et elle vont. فوالا هكا باش تشوفوا عليها. عندنا غير زوج الوسطانيين نو والفو اللي هما رايحين يتبدلوا في لو فيرب الي. شوفوا je vais tu vas il ou elle va nous allons vous allez il ou elle vont. هامليك ماشي il ou elle allons ولا al ولا هذيك ما تيكزيستيش. ça n'existe pas, ça ne se dit pas. donc je vais tu vas il ou elle va في singulier هادوك يتبدلوا les 3 premiers pronoms تاع personnel تاع singulier et le dernier تاع le pluriel parce que هادو les 3 premiers pronoms تاع singulier هادو les 3 pronoms تاع le pluriel. Donc, parce que هذا كنقول le premier pronom du singulier, c'est je. Deuxième pronom personnel du singulier, c'est tu, etc. هنا premier pronom personnel du pluriel. وإلى آخره. Donc, غير le verbe aller كما قلت لكم اللي يتبدل وما يعتبرش فعل تاع premier groupe. Sinon, كامل الأفعال اللي تخلص بالER on les considère comme des verbes et ce sont des verbes bien sûr du premier groupe. Voilà, j'espère que vous فهمتوني. donc نشفاو نحفظوا E, ES, E, ONS, EZ, ENT.
E, ES, EONS, EZ, ENT. À chaque fois نروح نصرف فعل تاع premier groupe. فعل تاع premier groupe واش معناتها فعل يخلص لي بال ER ما عدا le verbe aller. Aimer, parler, chanter, danser, partager, comme vous voulez. Connecter يعني الكلمات تاع هاد الجيل connecter et tout. Donc هادو كامل c'est des verbes du premier groupe. كامل نحي ال ER ديالي, je garde le radical ونحط les terminaisons تاعي كيما راني حافظتهم. D'accord. دوكا ننتقلوا les verbes du deuxième groupe. Les verbes du deuxième groupe يخلصوا بال IR. Les verbes du deuxième groupe يخلصوا بال IR. صح. Les verbes du deuxième groupe نعطيكم مثال كيما par exemple finir, كيما par exemple choisir, كيما par exemple punir. Voilà, ناخدو هاد الثلاثة صح. Il faut pas oublier que كاين des verbes يخلصوا بال IR وهما ماشي أفعال تاع deuxième groupe, هما أفعال تاع le troisième groupe. دوك حنا معليش نفهمكم لي terminaisons تاع deuxième groupe ومن بعد نقول لكم كيفاش ديروا la différence entre les deux. D'accord. Donc كي نروح نصرف فعل تاع deuxième groupe هامليك je vais noter mes pronoms personnels. Voilà, c'est le même principe. نحي ال IR ديالي ونروح je prends mon radical ونحط له la terminaison اللي راني حافظها. دونك هاو ال IR ناخذو زعما finir, نحي ال IR تاعي ونكتب هكذا. يعني هذا اللي حاب فريمون شغل يشفع عليهم باش شغل بالحفاظه شويه باش ما تتلفش, نكتبهم sur le côté ومن بعد نخير لو برونون اللي هما دوموندي في ليكزامان تاعي ولا في الاختبار تاعي نديرو. alors je finis IS, tu finis IS, il ولا elle finit IT, nous finissons I 2S ONS, vous finissez I 2S EZ, il ou elle au pluriel finissent I 2S ENT. هامليك هادو هما لي terminaisons تاع deuxième groupe. كي نروح ندير choisir كيف je choisis, tu choisis, il choisit, nous choisissons, vous choisissez, ils choisissent. Les mêmes terminaisons. نحي ال IR ديالي وندير IS, IS, IT, I2S ONS, I2S EZ, I2S ENT. punir كيف نحي ال IR وندير je punis, tu punis, il punit, nous punissons, vous punissez, ils punissent. هادو هما تاع deuxième groupe. نكتب لكم تاع punir par exemple باش تشوفوا بلي سي لا ميم شوز. دونك punir نحي ال IR هاوليك. فوالا. دوكا شكون اللي يعرف كيفاش ندير لا ديفيرونس بين دي فيرب تاع دوزيام و تروازيام جروب اللي يخلصوا تانيت بالاي ار. نعطي لكم مثال دورمير. انا نقول لكم دورمير ماشي فيرب تاع الدوزيام جروب. دونك alors punissant, punissez, ils punissent. Voilà. كيما راكم تشوفوا. دونك هامليك لا ميم شوز. خليت لو راديكال تاعي حكمت لي ميم تيرمينيزون اللي هما اي اس اي اس اي تي اي 2 اس او ان اس اي 2 اس او زد اي 2 اس او ان تي. هادو هما لي تيرمينيزون تاع الدوزيام جروب. مي بصح كاين افعال تاع تروازيام جروب يخلصوا بالاي ار كيما باغ اكزومبل dormir, sortir par exemple. شوفوا راهم يخلصوا بالاي ار كيما هادو. نتوما تقولوا كيفاش كان نفيق
mentir مثلا sentir هادو ما يكفيونا هادو هاملك دونك هادوما باغ اكزومبل هم يخلصوا بالاي ار مي بصح انا نقول لكم هادوما تروازيام جروب ماشي دوزيام. كيفاش نفيق واش ندير؟ نبدا نكونجوغي في راسي ونقول بون جو دور ما نقولش جو دورمي هذه الاولى جو دور تو دور il dort كي نلحق للنو نقول نو دورمون. انا نروح للنو نحكم الفعل ديالي نكونجوغيه ديما مع لو برونون بيرسونيل نو. هاوليك نو دورمون. اسكو نقدر نقول نو دورميسون؟ ها دورميسون ما تجيش لا سي با بوسيبل. زعما كيما قلنا سورتير اسكو نقدر نقول نو سورتيسون؟ ما تجيش ماشي شابه. تسمى هذه على حسب نتوما واش مولفين تهضروا فرونسي كيفاش مولفين تسمعوا الكلمات. يعني سي اون كيسيون دابيتود ما كاش قانون زعما هذا تروازيام هذا دوزيام. يعني بالهضره تفيقوا الكلمه الا تبان لكم لوجيك تقولوها هكذاك ولا لا. دوك انا نقول نو دورميسون ما تجينيش. الوغ شوفوا كي تروحوا تقولوا الفعل اللي يكون فيه اي دوز اس كي تقراو فيه لي دوز اس سي دو دوزيام جروب. لي تصيبوا غير الاو ان اس كيما هنا نو دورمون ولا نو سورتون ولا نو مونطون هادوما فيهم ما فيهمش الاس ما كاش اس. هادوك نعتبرهم افعال تاع تروازيام جروب مالغري يخلصوا بالاي ار. ان شاء الله تكونوا فهمتوني. يعني نبدا نكونجوغي في راسي نقول باينا نعطيكم لي فيرب زعما دورمير نقول بون نروح ديريكتومون لنو. نقول كي نحب نقول نو في الفعل دورمير نقول نو وشنو نو دورمي نو دورميسون نو دور بين بليس غلطه نقول نو دورمون مالا ما فيش لي زاس مالا دورمير نروح نحطو منا ندير هكذا مالا نعتبرو تروازيام جروب. نقول باغ اكزومبل اجير نقول نوز اجون نوز اجيون نقول نوز اجيسون اجيسون تماني نسمع في لي زاس الوغ نحط اجير منا. لا سويت كيف نقول شي با سورتير نقول نو سورتيسون ولا نو سورتون تبان لي امل تبان لي لوجيك نو سورتون. الوغ سورتير نديرو منا كي نكونجوغيه مع نو كي نكونجوغيه مع لو نو ما فيش لي زاس هكا كي نكون نقرا. دونك ما نعتبروش فعل تاع دوزيام جروب نعتبرو فعل تاع تروازيام جروب. دوك هذه مع العاده مع القرايه توالفوها ان شاء الله. دونك نشفاو كيما قلنا لي فيرب تاع بروميي جروب اللي يخلصوا بالاو ار ما عدا لو فيرب الي او اس او ان اس او زد او ان تي اللي يخلصوا بالاي ار اللي هما افعال تاع الدوزيام جروب اي اس اي تي اي 2 اس او ان اس اي 2 اس او ان تي اي 2 اس اي 2 اس او زد اي 2 اس او ان تي هامليك تاع لو دوزيام جروب. المره المقبله ان شاء الله نديرو تاع تروازيام جروب وحدهم يعني اللي يخلصوا باي ار يخلصوا بار او دي ار او اي واغ هذوك وحدهم تاع تروازيام جروب. كاين بزاف انواع ما كاش تيرمينيزون وحده برك. دونك نشوفوهم وحدهم باش ما تكونش فيديو بزاف طويله. ان شاء الله ما نكونش عطيت لكم بزاف معلومات على خطره. فوالا شكرا على المشاهده. ما تنساوش ديرونا جيم لا فيديو باش تشجعوني ونعاود نولي ندير لكم دوطخ فيديو ان شاء الله. بارطاجي افيك فوز امي اللي راهم حابين يتعلموا. ان شاء الله جو فو دي على بروشين. نلقاكم في رعايه الله وحفظه وسلام.